حماسه 19 بهمن 1360 حداکثر فدا و عاشورای مجاهدین با درود کانونهای شورشی و ارتش آزادی بخش ملی به اشرف شهیدان و سردار آزادی موسی خیابانی. Thank you.
ای نام آور، ای در یاد دل یادت، در دل دارد من سلامت، هم رهانی کی ها با آتش بر تاریکی ها، نامت جاری بارستن ها با آزادی دل بستن ها، نامت هم ره ها بودن ها، پیوستن ها، پیمودن ها، با گل بودی پیمانت، گل گل بودی پیمانت، هم زنجیران برخیزید، با دشتیمان دستیزید، بر پهناور خاک کشور تاریکی شد دامن گستر، این سوداگر، این دشباور، این خون آشامی نفسونگر، جز با تصویر آشنا نیست، با او جز ظلمت بپا نیست، بنیان شب چون باشون سازی، پرچم ها از آتش بر فرازی، پاک سپهر آید رخشان، زلفه شب گیرد پایان، کاخ ستم گردد ویران، هم دل و هم ره و هم پیمان، برپا خیزید، برپا خیزید، بر دشت پیمان آتش خیزید. بنشینی شب میماند، شب کشتی بر خون میراند، گر بنشینی بی سامانی، با ظلمت ها در زندانی، در زنجیری تا تنهایی، بی فریادی بی آوایی، بی خوشینی در تاری ها، در زنجیری با خاری ها، دست افشان کن، پا کوبان کن، دیگر گون شد، دیگر سان کن، ای خلقی نک رهبر شد، مشتر برگیر آزر شد، برخیز اکنون تا شادی، نازایم با آزادی، برخیزی ای محرومان، کاری باید کارستان. نابودی دیکتاتور راهتون را ادامه می دهیم. مرگ بر خامنه‌ای، مرگ بر خامنه‌ای. Thank you.
خمینی مأموریت های ناتمام شاه را ادامه می دهد. مصاحبه با تلویزیون فرانسه 20 بهمن 1360. Deux dirigeants des Moudjahidines du peuple ont été tués à Téhéran par des gardiens de la Révolution. Parmi les morts, Moussa Kiabani, le numéro 2 des Moudjahidines Khalq, c'est-à-dire l'extrême gauche islamique, et Ashraf Rabi, la femme de Massoud Rajavi, le chef des Moudjahidines, réfugié en France. Monsieur Rajavi donnait cet après-midi une conférence de presse dans la banlieue parisienne pour expliquer ce qu'était, que c'était un coup dur pour son organisation, mais que la résistance à Khomeini continuait en Iran. نگاه کنید، این برادر مجاهد من موسی خیابانی است. Regardez, c'est mon frère, le grand mujahid Moussa Khiabani, il y a juste 3 ans lors de la libération de la ville de Tabriz. و این یکی همسر خود من هست در حین انقلاب در تهران. Et celle-ci, c'est ma propre femme pendant la révolution, lors de la révolution. هر دوی اینها در زمان شاه محکوم به اعدام شده بودند. Tous les deux, durant le régime du Shah, étaient condamnés à mort. Mais leur peine a été commuée à la prison à perpétuité. Et nous étions, Moussa, ma femme et moi, les derniers prisonniers politiques que le peuple avait libéré 10 jours avant l'arrivée de Khomeini à Téhéran. Khomeini, dans la réalité, ma'amouriyat-hay natamam shah ro edame mide. Khomeini continue en réalité les missions inachevées du Shah. Moussa Khiabani. Ma zende bashim ya nabashim, sarnegumi in regime hatmist. رویترز 20 بهمن 1360. This is picture of your wife. Yes, during the revolution, she was in prison during the Shah. Yeah. And she was condemned to execution, but then life imprisonment. She was released with myself and the great Mujahid Moussa Khiabani only 10 days before arriving Khomeini from Paris in Tehran. And the picture was during the revolution at the time of liberating Tehran. And this is another picture of my brother Khiabani, my Mujahid brother, yes. And this is at the moment we liberated the city of Tabriz in the north, in the northwest. And this is the last letter. Sent by your wife? No. Sent by Khiabani, yes. Khiabani. He says that either we will be alive or not. We are sure to one thing, that's the inevitable overthrowing of this cruel regime. And at last, he is saying that a phrase of Quran, that God never forgets his promises. میثاق با سردار خلق و اشرف شهیدان پس از حماسه 19 بهمن 1360. دیدار با شماری از هواداران و مجاهدین. مسعود رجوی، اورسورواز، 21 بهمن 1360. Come on.
هر مرگ به طور طبیعی دریچه است که به روی تباهی، به روی خمینی و به روی ارتجاع بسته میشه. اما بعضی مرگ ها بسیار سنگینند، سنگین تر از سلسله جبال البرز، از جمله شهادت موسی. ما مجاهد خلق زنن میخوایم مجاهد خلق بسازیم و رشد بدیم. مفهومش اینه، نه فقط افشاگری و تظاهرات یا به قول خودتون اکسیون و اینطور چیزها، یک چیزی در ورای اینها هم مد نظرمون هست، اون ساختن انسان، ساختن مجاهد خلق. ما به دوش ها، به شانه ها، یعنی به ظرفیت ها، به قلب ها، به ضمیر ها، به روان ها و ذهن های نیاز داریم فراوون که بتونند از هر جهت رنج انقلاب رو تحمل کنند و بارش رو بر دوش بکشند. تکرار میکنم، در داخل خودمون، توی پیام موسی شاید دیدید، ما به هیچ وجه با این چشم‌انداز که زود به قدرت برسیم شروع نکردیم. بنابراین مقدمه بر هر چیز مبارزه ما صرفاً انجام وظیفه تاریخی، انقلابی، ایدئولوژیک و تشکیلاتی بود که فقط از مجاهدین برمی‌آمد. تا اونجایی که به وظیفه خود مجاهدین برمی‌گرده، در داخل خود مجاهدین. هدف قدرت نیست. هدف سرفرازی تاریخی و عقیدتی است. درست به همین دلیل میبایست جایگاه اخص تاریخیمون رو که در دهه ها و در قرن ها نصیب کسی کمتر میشه درک کنیم، و به همین دلیل بایستی انرژی بیشتری رو از خودمون آزاد بکنیم و خوان و کفور نباشیم. ناسپاس. گفتم دیگه، خمینی قدرت سیاسی به قدرت مذهبی با همه، یه قدرت سیاسی صرف مثل شاه نیست. جنگش هم نه فقط یه جنگ سیاسی، جنگ زمان شاه هم فقط سیاسی نبود ها، الان اینجا میخوام بگم بارزتره برای ما، جنگ با همه چیز، بر سر همه چیز، بر سر خلق، بر سر ایدئولوژی، بر سر اسلام، بر سر سازمان. و درست به همین دلیل فداش هم فدای همه چیزه، فدایی که گم نمیشه، فدایی که سر ضرب اونو در محاق فرو میبره در ذهن و روح و قلب مردم و شما رو بیرون میاره و مطرح. و این البته خیلی خیلی افتخار میخواد. دقیق تر، روشنتر و صریح تر بگم، مجاهد خلق بودم در این دوران افتخاری است که در خیلی از مقاطع تاریخ کمتر نصیب جریان، نیرو، سازمان و یا فردی شده، و خدا کنه که بتونیم به حرمت و عزت و شرف خون شهدامون و خواستهای برحق و عادلانه خلقمون تا آخرش رو هم بریم. من مجاهد میخوام تو و امامت رو به همه روش ها و بنیاد ها و نهاد ها و تفکر ارتجاعی ضد خلقی و مملو و سفلگیتون از بنیاد و از ریشه بر بکنم به هر قیمتی، به جنگ تا به جنگ. انقلابی هستیم که نمیخوایم به فروش بریم، به همین دلیل خیلی جاها مطلوب نیستیم، بلکه محکم و استوار ایستادیم
روی موازمون و خودمونیم و نه غیر از این. دست نشانده نیستیم، گردنمون بلنده، یعنی سرفرازیم، سرمون بالاست. همه فشارها رو به خودمون خریدیم برای اینکه رو شرف ایدئولوژیکی سیاسی و ملی و عقیدتیمون بایستیم و ایستادیم. حالا برای شما با خط سرخ و خونین بر سر همه انجمنهای دانشجویی، هوادار، بازار شد. همه شاخه ها و شعب مختلف فعالیت سازمان در داخل و در خارج کشور بنویسید. کسی که هدفش خودشه به اینجا نیاید. فقط من از یک مسئله فردی یا شخصی صحبت نمی کنم. نه. اگر می بینی که سازمان تنها نیرویست که تونست بکشه، در این شرایط فوق‌العاده سخت، شرایطی که باز شد میدونیم ما همه مجاهدن، همه انقلابیان، همه نمیدونم چی هن ممکنه خیلی جاها جواب ندیم ها، ولی مشخصه هر کس چی بارشه دیگه. الان بعد از این 3 سال از توپ و تشر و مارک و مخصوصا الفاظ دهن پر کنی چپنمون هم جا نزنیم. اصلا کارمون الان این نیست، در این سطح ما در یک جای دیگه تاریخی. اگر تونستیم به این نقطه برسیم، به این خاطر که به طور فردی یا دست جمعی اصول ثابت اخلاقی در ایدئولوژیمون معتقد بودیم. و الا میدونید که چشمم چشمی، رقابت، نمیدونم منفعت طلبی های فردی، فرصت طلبی، خودنمایی، ریاکاری، اینها ابعاد روانشناسانه بسیاری از شده شدن ها، بسیاری از دعواها نیست، بسیاری از انشعابات، اینطور چیز هست. این سیمانی که بافت ها و سلول ها و اجزاء مختلف ارگانیزم کلی مجاهدین رو در هم گرفته، وقتی میگم کلی میدونیم در هر مبارزه بلا شک همه جا خائن هست، همیشه اشتباه هست، همیشه نقضش هست. این اصلا داستان انسان، اسطوره انسان ها. مقاومت بی نهایت، همین الان ضعف هم هست، خیانت هم هست، این واقعیت، واقعیت تضاد. در ضمن حرکت سیاسی و تبلیغاتی و افشاگرانه و تشکیلاتی حتما میبایستی به کار انتقادی به طور فردی و دست جمعی هم باها داد، بلا این آجرها رو هم بند نخواهند شد. از اینها نمیشود پلی ساخت تا یک خلق از روش عبور کن. و شعار ما این بود، نه؟ مجاهد خلق بودن ایجاب میکنن که از بدنهای خیش پلی بسازیم تا خلقمون عبور کنیم. برای ساختن پل آجر میخوام، وصل این آجرها به هم جز از این طریق محاله. و الا هر کسی خط خودش رو خواهد رفت، هر کسی خودش رو خواهد نمود، هر کسی بخش ساده تر و توی چشم زننده تر کار رو انتخاب خواهد کرد. در غیر این صورت شانه های ما دوش هایی نخواهد بود که یک خلق از روش بتونه عبور کنه. به یک انقلاب سست خواهد بود. سستی رو از فرد خودمون منتقل خواهیم کرد به اطرافمون، یعنی به سازمانمون، یعنی قابل تکی کردن نیست. هر آن کس که تحمل این رو نداره بهتر است از ابتدا قدم در جاده نگذاره و
و هر آن کس که داره علی رغم هر ضعفی و هر عیبی خوشا به حالش. این نشون میده که ارزش هایی که از این خونها بیرون میاد جذب میکنه یا توان جذبش رو اقلا داره. خودسازی فقط توی مبارزه و توی مناسبات جمعی امکان پذیره که آدم با خودش آشنا بشه. ابتدا آدم نسبت به خودش غافله. نمیدونم، شاید در زندگی روزمره همه برخورد کردم، آدم یک کسایی رو میبینه که در مورد خودم هم تک تک خودم هم صادقه هم که از خودشون راضی هم متشکرم، یک کسایی رو که از خودشون غافله، فکر میکنن خوبی ها رو دارن بدی ها رو ندارن. ما به قشری از کادرها اعضا نیروها سمپاتیزان ها و خلاصه کسانی احتیاج داریم که اینها برای اینکه راهگشای خلق باشن از تربیتی ضمناً از خلقیاتی برخوردار باشن که بتونن بار مبارزه دراز مدت طولانی رو تحمل کنن. پخش در پایان اخبار امشب. پیام شماری از خواهران اسیر و زندانی در شکنجهگاه اوین در سالگرد 19 بهمن 1360. قیمت مجاهدت و درسی جاودان. اینک آن جرقه در کانونهای شورشی در جای جای ایران حریق شعله‌وری گردیده که آتش آن کاخ سلطنت دینی را برخواهد افکند. تولدی جاودانه و خلق اشرف و پدیده موسی و قیمت مجاهدت و درسی جاودان. تبریک به مسعود و تبریک به مریم، چه درختان پرباری نثار آزادی نمودید، چه ثمرات ارزشمندی استقامت و پایداری و اسطوره‌های مجاهدت. زندان اوین دقیقاً جایی که ما هستیم، صحنه های پرغرور و شگفتی آور زیادی در دلش ثبت کرده است. به راستی اگر این درختان و دیوارها، حصارها، سیمهای خاردار زبان سخن گفتن داشتند، به چه حماسه هایی شهادت می دادند.
از قرش گلوله‌های مستبد در همنوازی با خروش مبارزان آزادی در واپسین نفس‌های حیاتشان تا مقاومت‌های جانانه زیر شکنجه‌ها بوسه‌های خداحافظی که در سایه‌ها بوده شدند. و اما در میان آن صحنه است که بیشک باید در موردش کتاب‌ها نوشت و شعرها سرود، و آن سلام و احترام زندانیان سیاسی شجاع بر پیکر پرصلابت سردار موسی خیابانی و اشرف رجوی مقابل لاجوردی دشقین که می‌خواست جشن عزاداری زندانیان را بگیرد. حاشا که آن صلابت با مرگ پایان نپذیرفت. آنچه بر همه چیز سایه گسترده بود، مانند جاذبه ماه که جزر و مد دریا را سبب می شود، کشش مرموز و ناملموس اعمال کرده، دورنمای لحظه پایان ظلم بود که پیوسته نزدیکتر می شود. احساسی وجود داشت که هم پایان و هم آغاز چیزی که به زودی خواهد رسید. آزادی. شهادت سردار موسی خیابانی و اشرف رجوی و یارانشان در 19 بهمن 1360 عاشورای دیگر آفرید. عاشورایی که ادای احترام و تعظیم اسیران دربند اوین، مبین تکرار تاریخی خروش حضرت زینب در پیشگاه معاویه بود، وقتی که سر امام حسین علیه السلام و یارانش را بر نیزه بالای مجلس گذاشته بود. ما رأیتو الا جمیلا. نوزده بهمن 1360، وقتی خیابان زعفرانیه تهران شاهد قرش گلوله‌های کین بود، عزمی استوار در سنگر آزادی در حال دفاع از ثمره سالیان فدا و ایثار بود. آنها ساختند فدا و ایثار را، امید را در دلها بنا نهادند، ملکوت خدا روی زمین بنیان گذاشتند. پاک سیرتانی که حبس و تبعید و مرگ را به زندگی متناقض با اصول اعتقادی خود ترجیح دادند، و دلاورانی که می دانند برای پیروز شدن باید شهامت داشت. هرچقدر خواستند در شهرهای ایران کشتند و در زندانهای ایران اعدام کردند، شکنجه کردند، تبعید کردند، در شهرهای اروپا و آمریکا ترور کردند، ولی یک چیز بود و هست که نتوانستند از بین ببرند، و آن ایدئولوژی سازمان بود که هرچه کردند نتوانستند خاکستر بر سرش بریزند و مدفونش کنند. و اینک آن جرقه در کانونهای شورشی در جای جای ایران، در شهرهای ایران حریق شعله‌وری گردیده که آتش آن کاخ سلطنت فاشیسم دینی را برخواهد افکند. طغیان سازمان علیه حاکمیت اسلامی قهرآمیز و آشتی ناپذیر است، و بالاخره هم به دست ارتش آزادی بخش و به یاری کانونهای شورشی فاشیسم دینی را سرنگون خواهد کرد. آزاده و سربلند خواهیم زیست تا روز آزادی، چون یاد گرفته ایم از جوشش و خروش خون عزیزانمان، و این هراسی عظیم در دل دشمن زبونمان. گرامی باد یاد و خاطره شهیدان خلق. پیروزی از آن ماست و زنجیر و زندان یارای به بند کشیدن ما نیست. درود بر ارتش آزادی بخش. جاویدان نام پر آوازتان. و آینده
آینده مال شماست. به این نکته ایمان داشته باشید، یقین داشته باشید که آینده مال شماست، آینده مال انقلابیون است. نیروهای میرا از صحنه حذف خواهند شد. پیروز باشید. سالگرد حماسه سیاه کل گرامی باد. در شامگاه روز 19 بهمن 1349 گروهی از انقلابیون پیشتاز فدای خلق با حمله به پاسگاه ژاندارمری سیاه کل حماسه‌ای فراموشی ناپذیر در حاشیه جنگل‌های گیلان خلق کردند که آوازش به سرعت سراسر ایران را فرا گرفت. رژیم ضد مردمی شاه را در هراس شدید فرو برد، فضای انفعال و دوری از عمل را شکست و بین مبارزی انقلابی با سازش و فرصت طلبی مرز بندی کرد. در جریان این حماسه خونین فدایان دلاور مهدی اسحاقی و محمد رحیم سمایی به شهادت رسیدند و در رویارویی های بعدی فدایی شهید علی اکبر صفایی فراهانی که فرماندهی آن هسته چریکی را بر عهده داشت و همراه 12 همرزم فدایش دستگیر شدند و در 26 اسفند همان سال توسط رژیم شاه به جوخه تیرباران سپرده شدند. قهرمانان حماسی سیاه کل جان خود را فدای راه انقلابیشان کردند، اما رزم دلیرانی آنها تأثیری درخشان در گسترش و تعمیق مبارزه انقلابی برای سرنگونی دیکتاتوری پیشین باقی گذاشت و یادشان همواره در قلوب مردم ایران و مبارزان راه آزادی میهن زنده است. برخیز جوان به سان شیر جیان، زنجیر گران سپاهی افکن که جان در راه بدن انجام دی شیده فروزان انقلاب سر برزد از پشت کو، شام تیره آمده به ستو، از خورشید پر فرو در شامگاه 19 بهمن 1349 گروهی از انقلابیون پیشتاز فدایی با حمله به پاسگاه ژاندارمری سیاه کل حماسه‌ای فراموشی ناپذیر در حاشیه جنگل‌های گیلان رقم زدند. تهاجم متحورانه و انقلابی چریک‌ها در آن شرایط
فضای سازش و انفعال و بیعملی را در بین روشن فکران آن زمان در هم شکست و صف پیشتازان و انقلابیون را از فرصت طلبان و سازشکاران توده‌ای جدا کرد. در جریان این حماسه خونین دو تن به شهادت رسیدند و فرمانده هسته چریکی علی اکبر صفایی فراهانی به همراه 12 همرزمش دستگیر و در 26 اسفند همان سال به جوخه تیرباران سپرده شد. خمینی که در این زمان روزگار بریدگی خود را در نجف می گذراند، در منتهای فرومایگی و دجالیت قیام سیاه کل را به استعمار نسبت داد و در نامه به انجمنهای اسلامی خارج کشور نوشت: از حادث آفرینی استعمار در کشورهای اسلامی نظیر حادثه سیاه کل و حوادث ترکیه فریب نخورید و اغفال نشوید. داره از ابر سیاه خون میچکه جمعه ها خون جای بارون میچکه سم در نمیاد جمعه ها سر نمیاد خوش میبازم چشامو این نظم بر نمیاد داره از ابر سیاه خون میچکه جمعه ها خون جای بارون میچکه حکم دادگاه آنتورپ در رسانه‌های جهان. دادگاه آنتورپ با رد کردن ادعای اسدی مبنی بر مسئولیت دیپلماتیک او را به 20 سال زندان که حد اکثر مجازات است محکوم کرد. خانم مریم رجوی خواستار برچیدن شبکه تروریستی آخوندها در اروپا شد. بشکپونتور të ti në komplotin për të shpërthyer një bombë në tubimin ndërkombëtar. Televizion Vision Plus Albani. به دنبال صدور حکم 20 سال زندان برای اسدالله اسدی در دادگاه بلژیک، مریم رجوی این حکم را یک پیروزی عالی برای مردم و مقاومت ایران توصیف کرد و خواستار برچیدن شبکه تروریستی آخوندها در اروپا شد. مریم رجوی گفت: دنیمی ساتم کنفرمان تروریسم نشته درار در رژیم ایرانیان. پس از صدور حکم تاریخی امروز، مردم ایران و مقاومت در انتظار این هستند که اتحادیه اروپا و سایر کشورهای اروپایی سفیران خود را از تهران خارج کنند و سفارتخانه ها و مراکز رژیم در اروپا را که برای تروریسم استفاده می شود تعطیل کنند. Këshilli kombëtar i rezistencës së Iranit konsiderohet të jetë krahu politik i mujahedinëve Kalk, një grup disident që mbështet përmbysjen e Republikës Islamike. Hill Nashrije Kongre Amerika. Dadgah Belgjik ادعاهای اسدالله اسدی مبنی بر مسئولیت دیپلماتیک را رد کرد و وی را به 20 سال زندان محکوم کرد. خانم مریم رجوی گفت: حسن روحانی و علی خامنه‌ای دستور حمله را دادند. و خطاب به اتحادیه اروپا افزود: اقدام کنید و سفیران خود را از تهران فرا بخوانید.
فیگارو فرانسه. دادگاه آنتورپ اسدی را به دلیل طراحی یک حمله خونسا شده به مخالفان رژیم ایران در پاریس در سال 2018 به حد اکثر مجازات محکوم کرد. اسدالله اسدی که مواد منفجره را با پرواز مسافری عادی از تهران به وین حمل کرده، ابتدا در آلمان زندانی و سپس به بلژیک تحویل داده شد. تحقیقات نشان داد که اسدی یک مأمور اطلاعاتی رژیم ایران است که تحت پوشش دیپلماتیک فعالیت می‌کند و این پروژه تروریستی را با حمایت سه همدست خود هماهنگ کرده است. رپوبلیکا ایتالیا، دادگاه آنتورپ برای یک دیپلمات جاسوس رژیم ایران که می‌خواست به اروپا ضربه بزند 20 سال زندان تعیین کرد. تا به حال چنین حکم قاطعی برای ماموران رژیم تهران صادر نشده است. بروکسل تایمز بلژیک. دادگاه بلژیک دیپلمات رژیم ایران را به جرم طراحی یک حمله تروریستی خونسا شده به 20 سال زندان محکوم کرد. اسدی نقشه بمبگذاری در گردهمایی شورای ملی مقاومت ایران در پاریس را طراحی کرده بود. این حمله توسط سرویس‌های امنیتی بلژیک، فرانسه و آلمان خونسا شد. جهانی همزمان با اعلام حکم دادگاه، ارتباط زنده آنلاین با مجاهدین در اشرف سه، دادگاه آنتورپ، شخصیت‌های بین المللی و شاکیان خصوصی و یاران شورشگر، 3000 نقطه در 40 کشور جهان. پنج شنبه 4 فوریه 2021 16 بهمن. قسمت سوم، سخنرانی های تامبریج اولین وزیر امنیت داخلی آمریکا، جان اسپلر نماینده مجلس انگلستان، ریاض یاسین سفیر یمن در فرانسه، و ژان فرانسوا لوگاره عضو شورای منطقه‌ای ایل دو فرانس. تام ریچ اولین وزیر امنیت داخلی آمریکا. هدفی که رهبران رژیم و وزارت اطلاعات برای اسدی دیپلمات رژیم مشخص کرده بودند، بمب‌گذاری در گردهمایی مقاومت ایران بود. جهان باید بپرسد که چرا. در این صورت حقیقت آشکار خواهد شد.
شورای ملی مقاومت ایران یک تهدید بلافاصل برای رژیم سرکوبگر ایران و بزرگترین و سازمان یافته ترین و محبوب ترین آلترناتیو دموکراتیک برای رژیم است. کشورها و رهبرانشان باید خود را با آمال مردم ایران برای آزادی همراه کنند. آنها را فرا می‌خوانم که شورای ملی مقاومت ایران را به عنوان آلترناتیو رژیم موجود به طور علنی به رسمیت بشناسند. این منتهای محکوم کردن اقدامات رژیم است. جان اسپلر، نماینده مجلس عوام انگلستان: حکم امروز دادگاه نقطه عطفی در تلاش برای حسابرسی از رژیم ایران است. جنبش مقاومت در طول سالیان نقش مؤثری در افشای تروریسم رژیم و نهادهای مختلف آن ایفا کرده است. ریاض یاسین، سفیر یمن در فرانسه: به مریم رجوی و مردم ایران به خاطر این پیروزی تبریک میگویم. این یک روز تاریخی است. رفتار تروریستی عملکرد دائم این رژیم است. ژان فرانسوا لوباره، عضو شورای منطقه ایدو فرانس: حکم دادگاه بلژیک نشان داد تروریسم دولتی عملکرد رسمی رژیم ایران است. این سیاست باید به شدت محکوم شود و مورد پیگرد قرار گیرد. بایستی عملکرد شجاعانه مردم ایران و رئیس جمهور مریم رجوی مورد حمایت قرار گیرد تا اصول دموکراتیک و عادلانه پیروز شوند. I'm very grateful for the opportunity to share my thoughts with you on what I consider to be a fairly historic day. And in thinking about the significance of this day, I was reminded of a passage from a Shakespearean play, which is often used by others in a variety of different forms. But Shakespeare wrote, "The truth will out." The world owes a debt of gratitude to the Belgian people, the Belgian State Security Service, in the Belgian judicial system. They did not turn away from seeking the truth. They accepted the responsibility to find the truth, to gather information behind a planned bombing of a public event in the outskirts of Paris in July of 2019, and to identify those responsible for even planning such a reprehensible act. The Iranian diplomat Assadollah Assadi worked with three accomplices in an effort to achieve the objective set by the leaders of Iran, particularly the Ministry of Intelligence and Security Affairs. The objective simply being the bombing of an event hosted by the National Council of Resistance in Iran. The world should ask why. And then the truth will out. The NCRI is an immediate threat to the repressive Iranian regime. It is the largest, best organized, and most popular democratic alternative to the regime. And over the years, its leaders and its advocacy, and their advocacy for a peaceful, tolerant, democratic, non-nuclear Iran has attracted greater and greater internal support within the people of Iran and greater international support. And that was evidenced by the incredible number of political representatives from countries around the world attending that event, all of whom were potential targets of the Iranian conceived and supported terrorist plot. The regime's fear of a democratic alternative attracting even greater and greater domestic and international support was and still remains so intense, it directed one of its diplomats to oversee this plot, collaborate with the accomplices, act as a courier for the explosives, and coordinate the activity with the Iranian government. The truth will out. The planned bombing was a state-sponsored event.
It is time for all freedom-loving nations to take notice, not only of this event, but the words of President Bush in his State of the Union address as far back as 2002, when he condemned the Iranian regime for its aggressive pursuit of weapons of mass destruction. He described the leadership of the regime as, and I quote, an unelected few seeking to repress the Iranian people's hopes for freedom. And the NCRA certainly reflects those hopes and has grown stronger and stronger every year. And for the past 20 years, the regime's effort to suppress the truth and eliminate any efforts to bring democracy and freedom to Iran has been brutally but unsuccessfully sustained. The regime has killed dissidents. It has not killed their quest for freedom. In light of the findings of the Belgian court, the world, particularly our allies, must also remind themselves that Iran has continued to subsidize terror in the Middle East, support regional proxies in Syria and Iraq, imprison or murder democratic dissidents, advance its ballistic missile technology, and accelerate its plutonium enrichment. The planned bombing was a state-sponsored operation by a terrorist state that continues to operate with arrogance, with impunity, with disdain for human rights and common decency, and the basic norms of a civil society. The European Union, the United States, and nations around the world must applaud the courage and the diligence of the Belgian government, its judicial system, and their citizens, and loudly, resoundingly condemn the action of the Iranian government. But rhetorical condemnation without further action will have a little impact on this rogue regime, who heretofore has totally been unwilling to change its behavior. Countries whose citizens were in harm's way in that July event should consider downgrading, seriously considering downgrading diplomatic relationships with Iran. The operation of the Ministry of Intelligence and Security Affairs, that whole shop, should be labeled a foreign terrorist organization. It's the best way to hold them accountable worldwide. And we need to hold the foreign minister accountable in some fashion. I'll let the diplomats figure that one out, for his use of the diplomatic pouch, the diplomatic corps, the embassies and the missions as hubs for their terrorist activity. And there's one final action that countries who have repudiated and condemned the Iranian government for not only this terrorist act, but its terror and repression over previous decades, that I think would be the most powerful and the most meaningful of all. These countries and their leaders should align themselves with the hopes of the Iranian people for freedom. I would call on them to recognize publicly the National Council for Resistance in Iran as the alternative to the existing regime. That is the ultimate, that's the ultimate condemnation of their action. In that fashion, the truth will out. Again, I thank you for the opportunity to share with you my thoughts on this very important day. Court ruling today is a breakthrough for the efforts to hold the regime in Iran accountable for its terrorism. The resistance movement have performed an enormous amount over the years to expose the Iranian regime's terrorism and the different regime institutions and paramilitary forces involved in advancing these malign activities all around the world. We've long known about Iran's destabilizing activities in the region, but of course, much wider.
and its financial, logistical, and military support for various terrorist groups, especially, but not exclusively, in Iraq, Lebanon, and Yemen, and also now, of course, in North Africa. But now, with the sentence against the Iranian diplomats, we have clear evidence of direct Iranian state involvement in terrorism on European soil, which shows the regime in Iran is prepared to use terrorism in Europe to advance its policies and goals, but also to ignore very widespread, understood international rules. This threat requires a firm response by the whole of Europe. And as the European governments consider their options, there is one key issue they must take into consideration. And that is, faced with growing popular protests in the last 2 years in Iran, challenging the theocracy and demanding changes, the regime have decided to export its crackdown on dissent, not only at home, but also to Europe, and sought to silence opposition, not only on the streets of Tehran, but also on European soil. So, successfully counter Iran's activities, Europe should work with the organizations in Iran that are struggling against the dictatorship. Furthermore, the response by the UK and the EU as partners must result in a firm policy on Iran that recognizes the fact that Iran's embassies and diplomatic missions neither represent the will of the people of Iran, but are rather the tools the regime uses to advance and facilitate its state terrorism and to run terrorists and also criminal networks throughout Europe and indeed across the world. So the British government, I'm urging them to work with our European partners, our EU partners, to confront the threat from Tehran, and today's welcome news should spur them to greater diplomatic activity and to take action, both in our own territory, but also on the world diplomatic front, in order to bring this regime to account and to restore this wonderful nation, this great culture and civilization with huge resources for the benefit of the people of Iran and not for the elite few around the regime. Thank you very much. First, I would like to congratulate President Maryam Regawi and the Iranian people for this victory. This is a historical day. And of course, this terrorism, which is the behavior, a continuous behavior of the Iranian regime since long time, as they are supporting and funding the Houthis militia, which they call themselves Ansarullah in my country, where they destroyed my country in the last 6 year wars. And the actions are, all of them are terrorist acts, what they are doing to my people in Yemen. And the last decision by the American government to label them as a terrorist should be supported by everybody and should be supported by everyone, because what they are doing in my country is no different what the Iranian regime doing in Iran and outside Iran. They are working, the Houthis militia or Ansarullah, they are an agents for a terrorist regime, which I think we should all come together and work together in order to stop them and to stop their unwanted
terrorism, which of course a lot of innocent people are dying and suffering from this kind of behaviors. Today, we are celebrating and we would continue our struggle, our fight against terrorism. And I think the decision today by the court, the verdict, is worth to celebrate and to remember this day. And thank you very much for all your support. And we hope that coming together, we can become victorious always against such behaviors. Thank you very much. Je suis particulièrement heureux d'être parmi vous aujourd'hui en tant que partie civile contre les auteurs de l'attentat de juin 2018, dont j'aurais pu être victime comme des milliers d'autres personnes. Et ce jugement qui vient de tomber est particulièrement révélateur. Il montre bien que le terrorisme d'État, qui est l'action officielle du gouvernement iranien, doit être condamné et poursuivi très sévèrement. Parce que c'est une autre face, finalement, de la politique de répression qui est tous les jours en action sur le territoire iranien. On le voit bien avec l'exécution du champion Navid Afkari, on le voit bien à travers toutes les actions au quotidien de menaces et de pression. La réponse des pays, il ne s'agit pas seulement de la France qui a été visée par cet attentat, il ne s'agit pas seulement de la Belgique qui a agi efficacement pour pourchasser et punir ce terroriste, ce diplomate terroriste. Il faut subordonner la poursuite des relations diplomatiques avec l'Iran à l'arrêt total et définitif des actions et des menaces terroristes. Il faut adresser un avertissement solennel au régime de Téhéran quant à l'utilisation du statut diplomatique pour des menaces et des actions terroristes. Il faut que, conformément à la déclaration de l'Europe du 29 avril 1997, on subordonne le statut des diplomates iraniens au respect de ces contraintes qui sont absolument indispensables et que les diplomates qui ne la respecteraient pas soient expulsés. Il faut aussi que les institutions prétendument religieuses ou culturelles qui sont en réalité des lieux de diffusion de ces menaces et de ces actions terroristes soient fermées. Il faut soutenir l'action courageuse et déterminée de l'OMPI et de sa présidente Maryam Rajavi pour que ces principes démocratiques, juridiques, justes puissent enfin triompher. استیصال و غیظ جنون‌آمیز آخوندها همراه با اعتراف صریح به گروگانگیری پس از حکم تاریخی دادگاه آنتورپ درباره دیپلمات تروریست حکومت آخوندی، رسانه حکومتی سیاست روز. دادگاهی در بلژیک در حکمی قابل تأمل به 20 سال حبس برای اسدالله اسدی دیپلمات برجسته ما رأی داده است. می توان یکی از دیپلمات‌های بلژیکی را به اتهام جاسوسی یا هر اتهام دیگری بازداشت کرد. روزنامه حکومتی سیاست روز 19 بهمن 99. در حالی دادگاهی در بلژیک در حکمی قابل تأمل به 20 سال حبس برای اسدالله اسدی دیپلمات برجسته نظام رأی داده است که ناظران سیاسی میگویند با این اقدام اینکه اروپایی ها بخواهند با این خیال واهی سقف چانه‌زنی تهران را
در مذاکرات احتمالی برجام پایین بیاورند بعید نیست. همچنین انتظار این است که دستگاه دیپلماسی ما در حداقل اقدام در برابر دولت بلژیک دیپلمات‌های این کشور را تا روشن شدن تکلیف اسدی اخراج کند، که البته میتوان یکی از دیپلمات‌های بلژیکی را به اتهام جاسوسی یا هر اتهام دیگری بازداشت کرد. آنچه از نگاه ناظران سیاسی دور نمانده و بر آن تاکید دارند اینکه دستگاه دیپلماسی نظام تا روشن شدن تکلیف آقای اسدی دیپلمات برجسته ما، سفیر و سایر دیپلمات‌های بلژیکی را از ایران اخراج و تمام مراودات سیاسی و اقتصادی با این کشور را به حالت معلق درآورد. وزارت خارجه ما باید با دولت این کشور برخورد دیپلماتیک انجام دهد و حداقل این است که تا روشن شدن تکلیف اسدی دیپلمات‌های بلژیکی از ایران اخراج شوند، چرا که دولت بلژیک یک دهنکجی به قوانین بین المللی داشته است. نیشابور، خشم و نفرت مردم از رژیم آخوندی در آستانه 22 بهمن. سلام، امروز جمعه 7 بهمن، نیشابور، خیابون ایستگاه. الان امروز به حسب اتفاق ساعت 8 دیدم این شیشه رو شکستن و عکس خامنه ای رو که میبینی اینجوری به هم ریختن و تیکه پارش کردن و واقعا مردم مشخصه که خستن و از روی ناامیدی و ناچاری دارن زندگی میکنن. امیدوارم که روزهای خوب و خوشی تا 22 بهمن امسال سال آخری باشه که این دیکتاتورها بر ما حکومت میکنن. به امید آن. خامنه ای: آمریکا و سه کشور اروپایی حق ندارند شرط و شروط برای برجام تعیین کنند. اگر می‌خواهند جمهوری اسلامی به تعهدات برجامی برگردد، باید آمریکا تحریم‌ها را کلاً لغو بکند. اون هم نه به زبان و روی کاغذ. ما راستی آزمایی کنیم. اون وقت به تعهدات برجامی برمیگردیم. این سیاست قطعی جمهوری اسلامی است و از این سیاست بر نخواهیم گشت. آمریکا و سه کشور اروپایی که همه تعهدات برجامی رو زیر پا گذاشتند، اینها دیگه حق ندارن شرط و شروط برای برجام تعیین کنند. اگر میخوان ایران به تعهدات برجامی، که چند تا تعهد برجامی رو لغو کرده، اگر میخوان به تعهدات برجامی برگرده، باید آمریکا تحریم‌ها رو کلن لغو کنه. اون هم نه به زبان و روی کاغذ که بگه لغو کردیم، نه، بایستی در عمل تحریم‌ها رو لغو کنن و ما راستی آزمایی کنیم و احساس کنیم که درست تحریم‌ها لغو شده، اون وقت ما هم به این تعهدات برجامی برمیگردیم. این سیاست قطعی جمهوری اسلامی است و مورد اتفاق مسئولان کشور هم است و از این سیاست بر نخواهیم گشت. لذا بنده همواره تأکید کردم که باید نیروهای مسلح مؤمن و مردمیمون رو، به حمدالله که نیروهای مسلح ما، ارتش، سپاه، بسیج، نیروی انتظامی، هم مؤمنند هم مردمیند، باید اینا رو تقویت کرد. این یکی از وظایف مسئولین کشوره. من به یکی از اشتباهاتی که ممکنه ماها بکنیم، در بین ماها کسانی بکنن، اشاره میکنم، با اون این است که ما مرعوب قدرت دشمن بشیم. اما به شدت توصیه میکنم که با هر
توانی که داریم مرعوب دشمن نباید بشیم. اگه مرعوب شدیم از کار میفتیم. مسعود رجوی 19 بهمن 1399. خامنه ای یک بار دیگر پرده را کنار زد و معلوم شد سوار بر یابوی ولایت، خواهان ادامه تحریم از کیسه ملت برای حفظ هژمونی و ادامه حکومت است. الا اینکه آمریکا و اروپا مانند دوره قبل سر کیسه مماشات را شل نموده و دلارها و امتیازات بیکران به لباده نظام سرازیر کنند. اما بعد از قیام‌های آبان 98 و دی 96 دیگر پیمانه خامنه‌ای پر شده و سبوی ولایت در هم شکسته است. بازگشت به دوران استمالت و تعادل پیشین سراب و خواب و خیال است. نقطه آغاز هر بینش و تحلیل و تفکر منطقی درباره وضعیت رژیم، به شرط اینکه ریگی از ملا به کفش نداشته باشد، بازگشت ناپذیری به تعادل 4 سال پیش است. این همان خط قرمزی است که مقاومت ایران و ارتش آزادی را از تمام مدعیان جدا و متمایز می کند. خلیفه ارتجاع آب در هاون می کوبد. یک ماه پیش هم درست در روز 19 دی پرده را در مورد خرید واکسن از آمریکا و اروپا کنار زد و ثابت شد که به دنبال سپر و کلان تلفات انسانی برای حفظ رژیم در برابر خطر قیام و سرنگونی است و مرگ و اعدام را برای بقای رژیم منحوس ولایت نعمت و فرصت می داند. علاوه بر این خامنه ای می پندارد که چون دولت جدید آمریکا با او سر جنگ و ناسازگاری ندارد، پس می تواند با باد و بلوف آخوندی قاطر ولایت بتازاند و نرخ را گران کرده امتیازات بیشتر بگیرد. ولی فقیه فرتوت و نظام پابگور ولایت کور خوانده و مثل همیشه و هر بار آتشفشان قیام خلق و ارتش گرسنگان را نادیده گرفته است. با این حال به شدت می ترسد و تأکید می کند مرعوب دشمن نباید بشویم. اگر مرعوب شدیم از کار می افتیم. مرعوب و از کار افتاده هستید. در هر حال با سر بر زمین خواهید خورد و سرنگون خواهید شد. از یاد نبرید که شاه هم در روزگار دموکرات ها دچار همین سرنوشت شد. همچنان که بارها گفته ایم تکرار می کنیم، بفرمایید مذاکره و صلح کنید. خواهش می کنیم مذاکره و صلح کنید. زودتر عقب بنشینید و واپس به تمرگید. در این صورت ما قیمت کمتری خواهیم داد. اما اگر به خاطر تغییر دولت آمریکا هوا برتان داشت، وعده ارتش آزادی و کانونهای شورشی با شما در تهران و سراسر ایران. جو بایدن رئیس جمهور آمریکا: رژیم ایران ابتدا باید غنی‌سازی اورانیوم را قطع کند تا آمریکا تحریم‌ها را لغو کند. بایدن رئیس جمهور آمریکا در پاسخ به سوال خبرنگار CBS که با اشاره به حرف‌های خامنه‌ای پرسید آیا آمریکا ابتدا تحریم‌ها را لغو می‌کند تا رژیم ایران را به پای میز مذاکره بازگرداند، گفت
خیر. و همچنین به سوال بعدی خبرنگار که پرسید آیا آنها باید اول غنی‌سازی اورانیوم را قطع کنند، پاسخ داد آری. خبرنگار تلویزیون سی بی اس آمریکا گفت به نظر می رسد بن‌بستی در کار است. خامنه ای گفته است تا زمانی که غرب تمامی تحریم ها را لغو کند، ایران از کار اتمی خود عقب نخواهد نشست. In order to get Iran back to the negotiating table? No. They have to stop enriching uranium first. رئیس جمهور فرانسه: ما باید در مذاکرات جدید با رژیم ایران علاوه بر هسته‌ای به موشک‌های بالستیک و ثبات در منطقه بپردازیم. رژیم ایران نسبت به قبل از توافق برجام در 2015 به بمب هسته‌ای نزدیک‌تر است. فضیحت سفر پاسدار قالیباف به مسکو برای دادن پیام خامنه‌ای به پوتین. خودداری پوتین از ملاقات با قالیباف و جنگ گرگ‌های سیلی خورده. محمد مهاجری از باند خامنه‌ای: خاک بر سر من که با دمجان دور قاب‌چین‌های رئیس مجلس برای عکس او با پوتین برای مصرف در انتخابات 1400 تاریخ دیدار را به دروغ جعل می‌کنند. بعد بارها به سفیر روسیه التماس می‌کنند و وقتی نمی‌شنوند به دروغ می‌گویند پروتکل روسیه را نپذیرفتیم. چنین ذلت و خفتی در دوره قاجار هم نبوده. جهانگیری معاون اول روحانی: به دلیل برخی ملاحظات ابعاد جنگ اقتصادی آمریکا را برای جامعه بازگو نکرده‌ایم. باید با سیلی صورت خود را سرخ نگه می‌داشتیم و اعلام می‌کردیم با وجود محدودیت‌ها قادریم نفت بفروشیم و درآمد ارزی کسب کنیم. آخوند روحانی خطاب به مجلس ارتجاع: جنجال سازی در مورد لایحه بودجه اثرات منفی بر اقتصاد کشور خواهد داشت. محسن هاشمی رفسنجانی: دامنه صبر جامعه تنگتر از همیشه شده است. مشکلات اقتصادی و روحی موجب فشار روانی مضاعفی روی مردم است. آمار جانگداز قربانیان کرونا در 480 شهر از 212,500 نفر گذشت. نمکی وزیر بهداشت رژیم: نگویید واکسن ساختیم چون در دنیا مسخره می شویم. آنچه کردیم آماده سازی برای آزمایش بالینی روی انسان است. مهاجرت 3000 پزشک از ایران آخوندزده تنها ظرف 10 ماه گذشته. به هر 5000 ایرانی یک پزشک میرسد. تهدید رئیس جنایتکار سازمان حفاظت محیط زیست رژیم: مردم ایران یا باید قطع برق را بپذیرند یا هوای آلوده. FBI لشکر سایبری رژیم ایران تحت پوشش سازمان‌های آمریکایی مردم آمریکا را همچنان تهدید می‌کند. خامنه ای: آمریکا و سه کشور اروپایی حق ندارند شرط و شروط برای برجام تعیین کنند. اگر می‌خواهند جمهوری اسلامی به تعهدات برجامی برگردد، باید آمریکا تحریم‌ها را کلاً لغو بکند. اون هم نه به زبان و روی کاغذ. ما راستی آزمایی کنیم. اون وقت به تعهدات برجامی برمی‌گردیم. این سیاست قطعی جمهوری اسلامی است و از این سیاست بر نخواهیم گشت.
در قضیه فتنه 88 آمریکایی‌ها خطا کردند. رئیس جمهور دموکرات اون روز آمریکا رسما پشت سر فتنه 88 ایستاد و از اون دفاع کرد به خیال اینکه همه چی رو تمام خواهد کرد. خدای محاسباتی. در قضیه تحریم هم اینجوره. این تحریم‌های شدید و به صلاح بی سابقه و همه جانبه که خودشون میگفتن در تاریخ چنین تحریمی وجود نداره، این وظیفه مسئولین مؤلفه‌های قدرت ملی رو باید افزایش داد، که یکیش همین نیروهای مسلح است که این یکی از مؤلفه‌های قدرت ملی است، باید اینها رو افزایش داد و تولید قدرت باید کرد و این قدرت رو در عمل هم بایستی نشان داد. لذا بنده همواره تأکید کردم که باید نیروهای مسلح مؤمن و مردمیمون رو، به حمد الله که نیروهای مسلح ما، ارتش، سپاه، بسیج، نیروی انتظامی، هم مؤمنند هم مردمیند، باید اینا رو تقویت کرد. این یکی از وظایف مسئولین کشوره که البته این تقویت بایستی با نگاه به اقتضاعات منطقه و بین الملل و پیدا کردن اولویت ها و تمرکز بر روی اولویت ها باشه، که این حرفی همیشه من با مسئولین نیروهای نظامی و مسئولین کشور بوده و هست. خب در این یکی دو ماه اخیر خوشبختانه هم ارتش، هم سپاه، هم وزارت دفاع توانایی های برجسته ای رو در برابر چشم همه قرار دادن. ما باید مراقب خطای خودمون هم باشیم، خودمون هم بایستی مواظب اشتباهاتمون باشیم. من به یکی از اشتباهاتی که ممکنه ماها بکنیم، به یکی از اشتباهاتی که ممکنه در بین ماها کسانی بکنن اشاره میکنم، با اون این است که ما مرعوب قدرت دشمن بشیم. این خطای بزرگی است، این جزء خطاهای ماست. یا امید به او ببندیم، با همین وضعی که داریم در یه بخشی از کارهامون، چه مسائل اقتصادی مثلا، چه مسائل سیاسی و بین المللی، چشم و امید به بیگانه داشته باشیم. اما به شدت توصیه میکنم که با هر توانی که داریم مرعوب دشمن نباید بشیم. اگه مرعوب شدیم از کار میفتیم. کسانی که تصور غیر واقعی از توانایی های آمریکا و بعضی از قدرت های دیگه دارن، بایستی درست توجه کنن به واقعیات. قدرت های جهانی هیاهوشون زیاد است، با همین هیاهو بزرگ نمایی می کنند. واقع قضیه این نیست. حالا همین قضایای اخیری که در آمریکا اتفاق افتاد، نظام آمریکا از درون پوسیده است. اینو خود آمریکایی‌ها گفت تو این قضایای اخیر، گفتن نظام اجتماعی آمریکا از درون پوسیده است. خیلی حرف بزرگی است. بعضی‌های دیگه گفتن که دوران پسا آمریکا آغاز شده است. واقعا افول کرد آمریکا، برای همین است که دولت‌های وابسته با آمریکا در منطقه دستپاچند، سراسیمند، به خصوص رژیم صهیونیستی. یا به گویایی که اخیراً میشنوید سران رژیم صهیونیستی میگن، بیشتر ناشی از ترسشونه، ناشی از سراسیمگی و استرابشونه به خاطر اونچه که در آمریکا اتفاق افتاد. خب البته درستم فهمیدن، اونها درست فهمیدن، دنیا در این زمینه شاهد و ناظر است که آمریکا هم در محیط داخلی خود افول کرده، هم در محیط بین المللی.
و اما در قضیه تحریم ها خب حرف و حدیث هایی هست امروز در دنیا هم اروپایی ها یه چیزایی میگن امریکایی ها یه چیزی میگن البته اولا در جمهوری اسلامی هیچ کس گوشش بدهکار مهملگویی های مدعیان بدون استحقاق بدهکار حرفای اونا نیست حرفای مهملی میزنن حالا چه در اروپا چه در آمریکا کسی گوشش بدهکار حرفای اونا نیست ثانیاً اگر بخوایم منطقی و مستدل صحبت بکنیم بر اساس منطق آمریکا و سه کشور اروپایی که همه تعهدات برجامی رو زیر پا گذاشتند اینها دیگه حق ندارن شرط و شروط برای برجام تعیین کنند اونها به تعهدات برجامیشون هیچ عمل نکردند یه برهه بسیار کوتاهی در اول کار بعضی از تحریم ها رو نه همه تحریم ها رو موقتا تعطیل کردن دوباره برگشتن و بعد تحریم ها رو افزایش هم دادن چند را دو برابر سه برابر تحریم ها رو زیاد هم کردن بنابراین اونا حق ندارن در این زمینه شرط و شروط معین کنن اون طرفی که حق داره شرط معین کنه برای ادامه کار برجام ایران است اگر میخوان ایران به تعهدات برجامی که چند تا تعهد برجامی رو لغو کرده اگر میخوان به تعهدات برجامی برگرده باید آمریکا تحریم ها رو کلن لغو کنه اون هم نه به زبان و روی کاغذ که بگه لغو کردیم نه بایستی در عمل تحریم ها رو لغو کنن و ما راستی آزمایی کنیم و احساس کنیم که درست تحریم ها لغو شده اون وقت ما هم به این تعهدات برجامی برمیگردیم این سیاست قطعی جمهوری اسلامی است و مورد اتفاق مسئولان کشور هم است و از این سیاست بر نخواهیم گشت فاجعه کرونا در ایران آمار جانگداز قربانیان در 480 شهر از 212,500 نفر بیشتر است. وضعیت بحرانی در خوزستان بستری ها 3 برابر و بیماران در 15 شهر استان 100 تا 1180 درصد بیشتر شده است. رئیس دانشگاه علوم پزشکی اهواز شمار بستری ها شیب تندی دارد. در هفته گذشته شمار بیماران در دشت آزادگان 1180 درصد، در آقاجاری 1000 درصد، در رامشیر 600 درصد، در هویزه 583 درصد، در لالی 500 درصد، در کارون 468 درصد، در ماهشهر 247 درصد، در هفتگل 229 درصد، در حمیدیه 200 درصد، در آبادان 140 درصد، در اندیمشک 140 درصد، در اهواز 101 درصد، در باغملک 106 درصد، در اندیکا و هندیجان 100 درصد افزایش یافته است. زالی در 24 ساعت گذشته مبتلایان در تهران 3 درصد افزایش داشته و تعداد بستری ها 130 نفر بیشتر از ترخیصی ها بوده است. رئیس شورای شهر تهران دامنه صبر جامعه تنگ تر شده و مشکلات اقتصادی و روحی ناشی از کرونا تحمل رفتارهای نامتناسب مسئولان را سخت تر کرده است. دانشگاه علوم پزشکی قزوین مراجعه سرپایی 30 درصد افزایش پیدا کرده و دو هفته آینده بستری ها و فوتی ها افزایش خواهد داشت. سازمان مجاهدین خلق ایران روز یکشنبه 19 بهمن 1399 اعلام کرد آمار جانگداز جانباختگان کرونا در 480 شهر از 212,500 نفر بیشتر است. شمار قربانیان در آذربایجان شرقی به 8,083 نفر، در اردبیل به 2,632 نفر،
در اصفهان به 13565 نفر، در ایلام به 2191 نفر، در تهران به 51121 نفر، در چهارمحال و بختیاری به 1715 نفر، در خراسان جنوبی به 2036 نفر، در خراسان شمالی به 3288 نفر، در خوزستان به 10590 نفر، در سیستان و بلوچستان به 5091 نفر، در فارس به 6407 نفر، در قم به 8155 نفر، در کرمان به 4714 نفر، در لرستان به 8673 نفر، در مازندران به 8842 نفر و در همدان به 5018 نفر رسیده است. مهرز عضو کمیته علمی ستاد حکومتی کرونا گفت ما برای اسفند نگرانیم زیرا دوباره تعداد مبتلایان افزایش یافته و این یک زنگ خطر جدی است. در تهران زالی رئیس ستاد حکومتی کرونا در تهران از رشد بیش از 3% مبتلایان طی 24 ساعتی که گذشت خبر داد و گفت در حال حاضر 2090 بیمار در بخش‌های اختصاص یافته به کرونا تحت درمان هستند. از ابتدای هفته گذشته تا به امروز تعداد مبتلایان به کرونا با شیبی ملایم در حال تغییر است. در 24 ساعت گذشته 266 بیمار بستری شده اند که 87 نفر در ICU قرار دارند. اما در همین 24 ساعت 136 بیمار کرونایی از بیمارستان ها مرخص شده اند. بخش هایی از منطقه 4, 5, 2, 18 و شمال منطقه 15 از نقاطی از تهران هستند که شمار مبتلایان به کرونا در آنها بیشتر است و این نقاط از نقاط داغ کرونایی در تهران به حساب می آید. هاشمی رئیس شورای قلابی شهر تهران گفت دامنه صبر جامعه تنگتر از همیشه شده و مشکلات اقتصادی و روحی ناشی از کرونا موجب فشار روانی مضاعفی روی مردم شده که تحمل رفتارهای نامتناسب مسئولان را سخت‌تر کرده است. اگر از مردم انتظار داریم باز هم از نظام دفاع کنند، حداقل نباید پیام‌های ناامید کننده و تنش‌زا به افکار عمومی مخابره کنیم. در خوزستان رئیس دانشگاه علوم پزشکی اهواز از افزایش 48% بیماران کرونایی، افزایش 50% بستری ها و افزایش 12% فوتی ها در استان خبر داد و گفت روند افزایش بیماران بستری در خوزستان شیب تندی دارد، به گونه ای که اکنون ظرفیت بیمارستان رازی اهواز تکمیل شده است و بیمارستان های گلستان، امیرالمومنین و سینای اهواز هم به چرخه پذیرش بیماران مبتلا به کرونا اضافه شدند. همچنین میزان مراجعه بیماران کرونایی به بیمارستان آیت الله طالقانی آبادان و بیمارستان دسفول هم رو به افزایش است. در هفته گذشته موارد بیماری نسبت به هفته قبل از آن در دشت آزادگان 1180% افزایش یافته، یعنی تقریبا 12 برابر شده است. در همین فاصله بیماری در آقاجاری 1000%، در رامشیر 600%، در هویزه 583%، در لالی 500%، در کارون 468%، در ماهشهر 247%، در هفتگل 229%، در حمیدیه 200%، در آبادان 140%، در اندیمشک 140%، در اهواز 101%، در دزفول 72%، در شوشتر 84%، در شادگان 80%، در خرمشهر 24%، در بهبهان 39%، در امیدیه 42%، در باغملک 106%، ایزه 12%، باوی 90%، هندیجان 100% و رامهرمز 44% افزایش یافته است. استاندار خوزستان گفت موارد بستری در خوزستان 3 برابر شده است. اگر غفلت را ادامه دهیم با پیک شدیدی مواجه خواهیم شد. رئیس دانشگاه علوم پزشکی دسفول گفت انتشار این ویروس در دسفول شدت گرفته است و همچنان آمار مبتلایان به کرونا و بستری بیماران در حال افزایش است. در قزوین رئیس دانشگاه علوم پزشکی این استان گفت
بار مراجعه به مراکز سرپایی 30% افزایش پیدا کرده و ترخیص بیماران کاهش یافته است. طی 2 هفته آینده شاهد افزایش بستری و فوتی خواهیم بود. اگر شرایط به همین شکل ادامه داشته باشد، وارد پیک جدید می شویم. در کرمان معاون استانداری رژیم گفت از هفته گذشته تا کنون شهرهای آبی از 17 شهر به 11 کاهش یافته و تعداد شهرهای زرد از 6 شهر به 11 شهر افزایش یافته و بافت نارنجی شده است. دبیرخانه شورای ملی مقاومت ایران 19 بهمن 1399 نمکی وزیر بهداشت رژیم: ما الان در دنیا به شدت زیر ذره‌بین هستیم. در رساندن خبر جوری بولد نکنید که ما واکسن ساختیم. خبر را به گونه ای انتخاب کنند که ما را مورد مضحکه قرار ندهند. ما الان در دنیا به شدت زیر ذره‌بینیم. 1000 حرف یاوه ممکنه بزنن، خیلی از جاهای دنیا اینا رو زیر ذره‌بین نبرن، ولی ما یک حرفی رو بزنیم که خارج از عرف و نرم باشه، امشب براش میزه گرد میذارن. دیدید که در این پنلای رو تشکیل میدن. من خواهشم این است که خبرنگاران محترم رونمایی از واکسن تلقی نکنن این جلسه رو. واکسن زمانی واکسنه که کل این مراحل رو گذرونده باشه. ما امروز رونمایی میکنیم از فراورده‌ای که آماده است برای کلینیکال ترایال یا آزمایش بالینی روی انسان. این رو خواهشم این است که در رسوندن این خبر این رو جوری بولد نکنید که ما واکسن ساختیم. بعضی از دوستان در بعضی از مؤسسات دیگه هم دارن میگن دستگاهی رو نصب میکنن، میگن ما امروز تولید واکسن رو مثلا با اینقدر میلیون دوز آمادگی داریم. خب این حرف تو دنیا یه جوری دیگه تعبیر میشه. من خواهشم این است که دوستان خبرنگاران عزیز که همراه ما خواهند بود تا روزی که این نماد اقتدار رو ما در جامعه بتونیم مصرف کنیم، در خبررسانی سعی کنن که واژه ها رو، نوع خبر رو به گونه انتخاب کنن که خدای نکرده جای ما رو مورد مضحکه قرار ندن. خبرها رو از سیمای آزادی تلویزیون ملی ایران ادامه میدیم. همگیری کرونا از جدیترین موضوعات مورد بحث در اجلاس اتحادیه آفریقا است، به خصوص که با کشف گونه جدید ویروس در آفریقای جنوبی و سرعت شیوع آن در کشورهای مختلف، مقام‌های کشورهای آفریقایی با نگرانی فزاینده مواجهند. کشورهای آفریقایی در مجموع 900 میلیون دوز واکسن سفارش داده‌اند و این میزان واکسن فقط برای 30% جمعیت کفایت می‌کند، لذا نیمی از میزان لازم برای امن کردن قاره است. اما آفریقا برای دستیابی به همین واکسن هم با مشکل مواجه است. شیوع کرونا در اروپا نیز همچنان بر نگرانی ها می افزاید. آلمان در 24 ساعت 10485 مورد بیماری جدید و 689 فوتی را گزارش کرده است. نظرسنجی ها در آلمان حاکی از نارضایتی فزاینده عمومی نسبت به نحوه مقابله دولت با کرونا و نحوه واکسیناسیون است. دولت آلمان تلاش کرده با تسریع روند دریافت واکسن از این نارضایتی بکاهد. روز شنبه 345 هزار دوز واکسن آسترازنیکا وارد آلمان شد. در آلبانی با افزایش موارد بیماری و فوتی ناشی از کرونا، ایلیر متا رئیس جمهور این کشور با صدور پیامی در شبکه‌های مجازی از شهروندان آلبانی درخواست کرد هوشیاری خود را پایین نیاورند و قوانین ضد کرونا را رعایت کنند. لیرمتا خطاب به دولت آلبانی بر اتخاذ یک استراتژی موثرتر برای متوقف کردن همه‌گیری کرونا تاکید کرد. وزارت بهداشت آلبانی اعلام کرد طی 24 ساعت از 4539 تست انجام شده 1130 مورد، معادل 25%، مبتلا به کرونا تشخیص داده شدند که از نظر تعداد بیماران جدید در 24 ساعت بالاترین رکورد از ابتدای شیوع کرونا است. شمار جانباختگان در همین روز طبق آمار رسمی 13 نفر شامل یک زن 28 ساله گزارش شده است. نخست وزیر آلبانی از پروژه ساخت یک بیمارستان در شهر فیر دیدار کرد. ادامه خبرها.
حکومت پلید آخوندی آشکارا مردم ایران را در منگنه قطع برق یا تحمل هوایی آلوده ناشی از سوخت مازوت قرار داده است. عیسی کلانتری، معاون روحانی و رئیس سازمان محیط زیست گفت بالاخره میان برق و آلایندگی هوا باید یکی را انتخاب کرد. حدود 5000 مگاوات برق در کشور با مازوت تولید می شود. با توجه به کمبود گاز در نیروگاه ها، تعدادی از نیروگاه ها مجبور هستند برای تولید برق مازوت بسوزانند و در غیر این صورت ممکن است برق قطع شود. با ساعتی بارندگی باز هم شهر اهواز را آب برد. ظهر یکشنبه پس از یک بارندگی شدید، معابر اصلی شهر و جاده‌های ساحلی اهواز زیر آب رفت و خودروها به سختی قادر به تردد بودند. مناطق مختلف اهواز از جمله کوی انقلاب، خشایار، باهنر و کولمندلی دچار آب گرفتگی شدید در معابر شدند. در کوی انقلاب آب وارد منازل مردم شد و بار دیگر آنها را دچار خسارت‌های زیادی کرد. هنوز از آب گرفتگی شدید قبلی که همراه با آب فاضلاب و زالو وارد خانه‌ها و مغازه‌های مردم شد و خسارات زیادی وارد کرد، چیزی نگذشته و هموطنانمان خسارت‌های آن بار را نتوانستند جبران کنند. در سقوط بهمن در طالقان یک نفر کشته و سه نفر مفقود شدند. این حادثه روز یکشنبه هنگامی رخ داد که 4 کارگر اداره برق در جاده روستای ناریان طالقان مشغول به کار بودند. همزمان با سفر پاسدار قالیباف مسکو برای دادن پیام خامنه ای به پوتین، رسانه‌های رژیم از خودداری پوتین از دیدار با قالیباف خبر دادند. خبرگزاری رسمی رژیم به نقل از یکی از نمایندگان مجلس آخوندی نوشت پوتین برای دریافت پیام مهم خامنه ای نماینده ای معرفی کرده است. سایت حکومتی فرارو نوشت اهمیت سفر قالیباف تحویل دادن پیام خامنه ای به رئیس جمهور روسیه بود که حالا این دیدار لغو شده است. محمد مهاجری یکی از عناصر رسانه ای باند خامنه ای نوشت خاک بر سر من که بادمجان دور قابچین های رئیس مجلس برای عکس او با پوتین برای مصرف در انتخابات 1400 تاریخ دیدار را به دروغ جعل می کنند. بعد بارها به سفیر روسیه التماس می کنند و وقتی نمیشنوند به دروغ می گویند پروتکل روسیه را نپذیرفتیم. چنین ذلت و خفتی در دوره قاجار هم نبوده. این در حالی است که کانال تلگرام چند ثانیه رژیم به نحو مضحکی خفت و ذلت را عزت قلمداد کرده و می نویسد مهدی محمدی مشاور راهبردی رئیس مجلس در یک رشته توییت نوشت قالیباف در سفر به روسیه حامل پیام مهم، تاریخی و دورانساز خامنه ای برای رئیس جمهور روسیه است و توسط فردی انجام می شود که امین و فرستاده خاص خامنه ای است و عزت را در پی خواهد داشت. از سوی دیگر رجانیوز از باند خامنه ای خاطر نشان کرد اگر چنین حاشیه هایی توسط انتقال دهندگان و دریافت کنندگان پیام به وجود بیاید، تحولات دیپلماتیک کشور به بازی‌های سیاسی آلوده می‌شود. عباس عبدی از باند مغلوب هم نوشت قصد تحقیر ندارم، فقط به دو اشکال قالیباف اشاره می‌کنم. یک، به جای اینکه زندگی و فعالیت عادی خود را انجام دهد، همه کارهایش معطوف به انتخابات است. لذا کارهایش همیشه مصنوعی و خراب می‌شود. دو، مشاورانش از خودش خیلی ضعیف‌ترند. مشاور محترم، لطفاً آقای رئیس را از این توییت بیخبر نگذار. بینندگان گرامی، در پایان اخبار امشب توجهتون رو به سخنان رهبر مقاومت به مناسبت شهادت اشرف شهیدان و سردار آزادی موسی خیابانی در بهمن 1360 جلب میکنیم. خدا نگهدار.